كرب سلام كمي تخونو كمي اللهم داغماي كعمس إناكم على مس أيانا كحساي كم تلمود expert ab real estate business كنتاس بحفشة ab finance مالتيو نبلس لو مخا أزوم بحث اللهم درجة بجلة تحتو commercial unit apartment كنجز كمي جرنا هنجز لنا أنت أيو بزعبو عبي مبرهي يخبرنا تمكرو بزعبو له وناني أسرحي جزائي شيات إقصاب زخنا كلنا نفلطينا مالتي سلازي كم تلمود مساقاقرن إشتي مزيكا خنقبر كساب سبات زئكوبنا أحوات الشر قبرونا كله نخبت صح يا let's move on. قرب وال صبغتي تذكر نفسها خاصة يبزي آخر مزنا بركة حري أيام لحري أيام برا بزح يذكر النيرة هون 2010 نيرمو ناي أجازي ألمنا أسوشن ترجرر نيرس تجديد دارجا خير دحر 15 عامات ني عدي تمليسة سودي سوا أخصم ريستورانت بحال فندرايزنج تجيرو نتوم graduates جورن شعيتو دقي عجام زنورون حاجز تواهيلو تصوي عمس نساتهم طرح يمل سعسع برسخاتكم يتسعسع انت هيلنا أنا أتوم ساعة سعيد قريبنا أزات ومبر قفلنا خمسة تطرحها مسينا يعني مجمع راجزة الحركة آتينا ينا سلزي تدرافون he is one of my favorites سلزي 2010 غيرنا أنا إنجي قرنا يا مسينا يا قريماتني فتوى أدست بلني أتا موسيقى هجس رئاسة دحرو خدي إريكا كمان واك حسار لبزي أقل إليه هجد ذكرا تعمل anyway صبو السعود ترجري إخانيركا مالتي أنا وهجون كرمنا بتناي لومي كلاس متاونا هجون قل سرح لكم ناي كوميونيتي أبزي زلنا عادي ولا وي بمدب كسير كون كنت مهرنا ويك أقل تنكف كتب للناس في كنت خينو وهزونا بزي ناي كولورادو community building مقبار very important نديو نقولنا سلزي أو community زلني دقافة بتعمل بزحيو حدا من أجازي ألمنا أسوسيشن زبال نان بروفيت أورجانيزيشن نتمهرتي أو عد زلو محجز بوردي حلفة إسرائيل حتى عامل درجة فرقي عماوتات بوردو هنا إلى قلقل هزونا نايتقراي كوميونيتي فايس بريزيدنت يا hopefully عبيلي بلا دراش نخنا هنس موختو كله كوميونيتي تجنزب الصوت نوعلو نخطفه ناي مرعاي هون ناي graduation يهون ناي عبيتي بروفيتات بمولو نخنا هنس بزح قالت له hopefully كلنا تحاورنا عبي building هنس ناس تجنزبنا فتنا معلتنا أبناء حبشة إنفست أنت قرنايو طبوا على ما لو بذول سيرس لهنا صرحات الناس رحنا نركب ناي كله حاجة زين مورالن صارتون يدلي لنا يوم حدا رهات زي I think I know كلنا نفرطه نمرعى نقلخ نقبل كلنا لعلي عصرت شوعة لعصرت إحنا الدراسة راينا كاره هجي سخاتكم عبي الدراسة كهلوائي بلاست كوميونيتي كهلوائي كم زينبس خام خال مالتي كلها تقاليلاس ناكني بروجكت أجابة إلكم تقوموا أنا كني بلاني خنتكم إلكم تحسبوا so far to building now علتنا عندي own جورينا okay free and clear so بتونا هزبي حاجزات جن نتو building كا 2.6 كسا close to 3 million كود project هاني صارلو hopefully نكا أو يحلفن نو داون بيمنت هنا هزبي حق زنا لنا واسينا تعيد دراش حزناس دحرازي أبناي جريك
أبناء مكسيكا أبناء جلي لنا أبتنا وعلتنا دخون تجنزبنا نتفوز بهالبلاني زلوا سلازي ناي كله حزبنا حاجز يصبئنا غنيلنا Yeah, I like it. عنا زي ብዙሕ ክንመሃረላ ብዙሕ እውን በይና እውን ቀሳቢልና ክነምፃኢና ምስቲ ኮመርሻል ክሳብ ዝኾነ ምስቲ ስራሕና ምስቲ ንምህሮ ኣዝዩ ስለዝተኣሰርሲ ስክራሽ እያ ዶ ፍላት መሬት እያ ዘላ ንዓኣ ኣዕኒኻ ከመይ ጌርካ ተሃንፃ ቨሪ ኢምፖርታንት እቲ ኮሚኒቲ እቲ ሕብረተሰብ እውን ኩሉ እቲ ከባቢ ዘሎ ተሓጋጊዙ ብባዕሉ ነብሱ ንምኽኣል እያ እታ ፕላን ታንክ ዩ ፅብቕቲ ብምቕፃል ትማሊ ኣውፂኻ እዛ ገዛ እዚኣ ሸር ኣለኹ መስለኒ እንንትማሊ ውፂኻ ሎሚ ኸ ኣንደር ኮንትራክት ኢልካና ዋ እንታይ እዛ ጉዳይ ትማሊ ውፂኻ ረኣይዋ ኢልካና እዚ ዕድል ኣይሃብካዮም ነዞም ናይ ሓበሻ ካስተመር ክርእዋ እውን ዕድል ኣይሃብካዮም ዞም ዝከታተሉኻ እንደገና ኸ ኣንደር ኮንትራክት ካ ኢልካ ሎም መዓንቲ ማለት እዩ ቅድሚ 2 ሰዓት ማዕሮ ክንድኡ ድዩ እቲ ሪል እስቴት ዝሕንበብ ዘሎ እስኪ ቅርብ ንእሽተይ ኣብኡ ቅድሚ ናብ ክላስና ምእታውና هو أبزو لحلف زو ሓደ ወርሒ ዝኣክል ዘሎ ግዜታት እንቅስቃሴታት ለውጥታት ብዙሕ ኣሎ ሰብ ኢንተረስት ኮሪድ እዩ ዝበሃል ወር ኣሎ እንተወሪዱ እቲ ገዛውቲ ወፂእ ብምባል ገዛውቲ ዝጥይቕ ብዙሕ እዩ ዘሎ ህዚ እቲ ለውጥስ ብጣዕሚ ሂዩጅ እዩ ሳብ 20% ገለ ዝኸውን ኣብ ሓደ ወርሒ ሳብ 20% ዝኸውን ወሰኽ ኣለዎ ናይ ደላይ ሰፕላይ ብጣዕሚ ለስ እዩ ዲማንድ ኢዝ ቨሪ ሃይ ስለዚ እቲ ገዛውቲ ክውስኽ ምዃኑ እቲ ሰብ እውን ብደንቢ ዝርዳእ ኣሎ ይመስለኒ ዝድውል ብዙሕ ሰብ ኣሎ ስለዚ እዚኣ ኣውፂናያ ኣጋጣሚ ኮይኑ 2-3 ኦፈራት ገለ ሪጀክት እናገርና ፀኒሕና ነርና ትማሊ ዝመፀና ኦፈር ግን ተቐቢልና ኢንፋክት ብዙሕ እውን እቲ ፕራይስ እውን ኣነ ብዝግምቶ ሃይ እዩ ዝኾነ ኮይኑ ግን 5,000 ቀኒሳ እምበር ኦልሞስት ዳርጋ ብቱ ዝጠይቕናዮ ካሽ ባየርስ እዮም ኣንደር ኮንትራት እትዮም ዘለው ስለዚ ክሸይጥ ዝደለ ብዙሕ ይፀንሕ ኣሎ ነዚ ቅድም ኢሉ ብዙሕ ይፀንሕ ነይሩ ብዙ ሓደ ወርሒ ገለ ግን እንቅስቃሴታት ብዙሕ ኣሎ ስለዚ ብዙሕ ነጥፈታት ኣክቲቪቲታት ኣለና ኣት ዚስ ሞመንት ኣውፂኻ ብዙሕ ዝፀንሕ ገዛውትታት ዳርጋ የለን ምክንያቱ supply is less demand is very high ያ ፅቡቕቲ ታንክ ዩ ብጣዕሚ ፅቡቕ ገሪምና ቀልጢፋ ወፅያ ናብኣ ከለኻ ተሸይጣን ክትብል ከለኻ ማለት ኣንደር ኮንትራክት ኣትያ ክትብል ከለኻ ገርመካ እዩ ከምወይ ዝበልካዮ ማለት እዩ ስለዚ ብዙሕ ሓበሻ ኤዱኬሽን ዳርጋ ተኸታተሊ ጌርና ኣለና እንታይ ክትብሎ ትኽእል እንታይ ዓይነት ዲስካውንት ክትቦ ትኽእል ነዚ ናይ ሓበሻ ኤዱኬሽን ኣቶ ካሕሳይ ማለት ብሓበሻ ኤዱኬሽን ገይሩ እንድሕር መፂካ እዚ ኩልና ንምሕረሉ ዘለናየ ኣነ ንስኻ ካልእ ማለት እዩ እንታይ ክትብሎ ትኽእል ነዚ እንታይ ዓይነት ዲስካውንት ክትበና ትኽእል ከም ብሮከር መጠን ስለዚ እቲ ቀዳማይ ጠለቕ ዝበለ ፍልጠተይ ኤክስፒሪየንሰይ ግዜይ ወሲደ ብትክክለኛ ዝኾነ ኣሰራርሓ ሓንቲ ጎደሎ ብዘይብሉ ሲሪየስ ዝኾነ ሰርቪስ ኣቢሲንያ ሪልቲ ክንወኸም ንኽእል እዚ ፍሉጥ እዩ ብቐልዳ መልዲ ንእሽተይ ነገራት ሕልፍ ኣይንብልን ሓላፍነት ኣለና ሬስፖንሲቢሊቲ ኣለና ናውሌጃብል ዝኾኑ ሰራሕተኛታት ሪል ስቴት ኤጀንት ኣለውና ኣብዚ ካምፓኒና ስለዚ ቱ ጠለቕ ዝበለ ፍልጠት መሃብ ንሱ ቀዳማይ እዩ ካብኡ ቀፂሉ ሓበሻ ኤዱኬሽን ሪፌር ገይሩና ኢሉ ዝመፀኒ ሕዚ እውን ኣለው ኦሬዲ ኢንክሉዲንግ ንኣቶም ክሻብ ህዛ ይጠቐስኮን ግን ኢንክሉዲንግ ቶም ህዚ መፂኦም ዘለዉ ምሳይ ዘለውን ገዛ እንትገዝኡ ክሳብ 3 ዓይነት ዝኸውን ኢንስፔክሽን ጠለቕ ኢልና ኢና ንገብር እሞ እቲ ዘውፅእዎ ናይ ኢንስፔክሽን ፊ ኣብታ ክሎዚንግ መዓልቲ ሓበሻ ኤዱኬሽን ሪፌር ገይሩና ምስ ዝብሉኒ ቼክ መሊስና ንቦም ኣለና
ناي inspection في بملو inspection مالت general inspection ناي sewer ناي radon ثلاثة عينة inspection يو could be between 5 to 7 or to 8 حالة في جيزون 1200 قلل ودأنا جيزون الله سلزي أبتا closing معلتي تاچك صحيفنا أنا وملنا نكاب حبشا education refer تجرنا نزولو راح يازيها. Thank you. ناي بحكي صبغتي أحوات كلكم تخططلتي إزيونا بزح شر نخبل تحبابرنا مالتيو حبشا education إلكم من حكيتكم كساب حدا الشيح يخونان أبر الشيح شيحنقلن سيف كتقبلوا تقولون سترا يكون أنت كابت الشيح نلعلي بحبشا education بسوز مهرو زلو بزي مهير كان مسئينا كات بلو زلوهم مور كابتي زلو نلعلون أتوكرو جيرو نتي بروسس بحلافنت كوستولو مخاني زنقرنا زلو كبرتي هابلنا تقحساي تانكيو كالت تمساسالي تريقو لهم تناتو تمكرو تيزنبورو كاب كلمة 10 عامت نينو كلمة 10 عامت سيبع على ناس ناس لافلت زيرو إنا نيرنا مالتي سلازي زعاد زعتنالو كابوز جميرو قدمون جميرو زنبرة فلتت تمكرون كساب دي أبورد ممبرز سرحو زلو بحلف زهجي سرحو زلو هنسا عبي نجر نز كوميونيتي بتعمي عبي نجر نز حبشة كوميونيتي نحنا مرعى نقبر وراي نقبر تمكت نقبر كهلا عبيت نقرات نحن نقبر كوينا يا ناي جوس كوميونيتي أمز باللصوة كباب 10 شح سلازي نابزي مهنات وانت ساقاقيرو مالو موداتو هرينا كمي بروسس ونكرينا سلازي إذا تمكروزي إحوات إذا تمكروزي نمساديو أبزي زلو thank you كبرتي هابلنا أتغحساي قدمينا بتقندر استرام تاونا من البات تسخل انتليقو نعها عدلك بكا و تي لما نمهر لنا تخكلنيا نؤوز تنكفنديو برقص أنا ونا بورد أتونا توالكو نبزح عمت بدق خوينا طرح قلقليل دلمبر حلف النت بزح يوصلن إن عندي عمت إن أبغى أني هي قات أم خوينو و بيلدينغنا خننقاسقسينا ناي بعلتنا خنوننينا سلازي سيرس لهونه حاجة زي اللي لنا كلنا نخلو زيادة أما بتفلت تيسي كواليفاي زغون كوسوية قال أنت توالى شو أوفر برايس أنت غينو أجمعت تفتيرو ونمتى كم زي على يكون لبيت راح زنادة سلازيس 100% بعلي ملو بملو إنفولو خينا نفعت جيجانو زغونو معنا أسي في الله زموزي توليدهم زعبيو تاريخهم كلهم معنا أسي قلعتهم جن فلاتاتيهم طلق لبلا فلتات اللوم ديليت اللوم زياتهم زلوم ملو بملو 100% هقولنهم كينا خسر هي سلازي جوين كجبر يله بفقادي يجوين جرا مهناتو ولا جوين تلقوركون بدق هينا مسرحيون سلالي ترف ملو بملو إنفولف كجبر يله وسينا زيون كله كوميرشال بروبرتي لمو نمهار لنا حدا كاوي سلازي زو استفعل عليه عينة كوميرشال بيلدينج بهال مريتكا نبع الخات جز تحريقه كم يجر كاتودا ما يبين أنا بزحل ولا جيزة خد لنا يخون جن أنت سب 3 ورحين أنت سب 6 ورحين عمتون أنت ورد الكا جن نبع الخان نبرت مونان مالت أبز عدي تعبي هفت مالتي كون عوا هفت يلن بزح ستراجل جركا حنت مسولن كان كون حرون كلت 3 every 2 years قال أي ليتوس خلوا مجدتات يلنا أنا خطونن جن بزح أصوات الله زو كوميونيتي زي بزح نقرات نحل فينا مهنياتو عبي بروجكت close to 3 million هودي مسرح طرح تمرينا علتناي زين تخونت الله بزح نقرات الله وفت مأخذ أم كاندونا هيزوس نايقلون you know وط أورد لعن تحتنا اللوئي جين نزي ملوء بملوء كن صرحينا هنقافتوينا حاجة زي اللي نعيو جن الحجز أكلون كله لنا up to community برتوع تمسجن برتوع huge community تينيو كلا تلو فلتة تلو financial اللومو ملو بملو هنو وازوينا كم يجرنا نسو build
كم نقول لنا بزعوا فاينانشو بزعوا قال ملو أبز قصل جيزة حد إنفورماشنات كيف كنبل نخيلنا سلازين كافتون مهارل لنا لمعلتي كوميرشال بروبرتي نسو حدا إمو كوميرشال بروبرتي مالت نتاي مهانو ناو خن مهار نقرب لنا مالتي ثانك يو يا زي كبرات تخاطلتي حبش اديوكيشن زي نمنتا اينا مصينا يزنا لهم عنتي مسو زتاساسر ስለዝኾነ ኮመርሻል ምሰርሑ ዘለው ኮመርሻል ባዕል ኻውን ክሰርሑ ከም ትኽእል እዮም ዝምነግሩና ዘለው ወይ ከዓ ዝምህሩና ዘለው ፕላስ እቲ ተመክሮ ናቱ ከዓ ማዕረ ክንደይ ፍልጠት ወይ ከዓ ዲብ ዝኾነ ፍልጠት ከም ዘለው ክንደቅፅን ኢልና ክንመሃር ከም ዘለና እዩ ሶ ثانك يو ሸር ክገብራ እታ ኣዳልየኻያ ዘለኻ ሳይት ማለት እዩ ኦኬ اوكي بزعبا كوميرشال مالت بتقرنيا نقداوي تكالات مالت حوات ناي نقدي تقبرولو كم زيقلت صنح مالتيو سو يا اسكي كوميرشال بروبرتي انتايو مالت كوميرشال بروبرتي لناون قرب بتقرنيا اندحر قليس كالناون دسك بلنا يقات حساي سلازي تقرنيا قال ولس نسخاخت ولس انيها ርግፀኛ እየ ግን ዝተምሃርናዮ ዝዓዲ እምበረፍቱ ዓድና ስለለይ ንፈልጦ ዝኾነ ኮይኑ ግን በቃ መሬት ማለት እዩ እዛ መሬት መመንቱንን ብላንድሎርድ ስለዚ ዝኩሉ መሬታት ብምሉኡ ንሪኦ ዘለና ናይ ንግዲ ናይ ኦፊስ ናይ ዓበይቲ መጋዘናት ስተሮጃት ኢንዱስትሪታት ብምሉኦም ፋብሪካታት ኣፓርትመንታት ሚክስ ዝበሃሉ እውን ብፍላይ ህዚ መፅኡ ዘሎ ብጣዕሚ ዝማዕበለ ኣሰራርሓ ዘሎ ሚክስድ ዝበሃል እዩ ሚክስድ ማለት እውን ኣብ ሓደ ዓብዪ ቢልዲንግስ እንደውም በዓል ኣዲስ ኣበባ ኣብ ኢትዮጵያ ገለ ብዙሕ የርእየ እዮም መሬት ይገዝእዋ ኣብቱ ናይ መጀመርያ ፍሎር ብምሉኡ ንግዲ ቢዝነሳት ይገብርዎ ኣብቲ ቀፂሉ ዘሎ ኦፊስ ቢልዲንጋት ይገብርዎ ካብኡ ንላዕሊ እውን መንበሪ ይገብርዎ ስለዚ ሰለስተ ዓይነት ነገር ብሓድ ዝጥቀምሉ እኒኦ ዘመናዊ ዝኾነ ኣሰራርሓ እዩ እዚ ኣብ ብዙሕ ቦታታት ትርእይዎ ኢኹም ከም በዓል ኣላሜዳ ኤንሴብል ጉሓፍ ዝነበረ መሬት ዲሞሊሽ ገይሮም ኣብ ታሕቲ መዓት ቢዝነሳት ገይሮምሉ እኒአው ቡን ይኹን ሊከር ስቶራት ይኹን ካፌ ሾፕ ሬስቶራንት ባራት ኩሉ ኣብቲ ቀፂሉ ዘለውን መዓት ኦፊስ ቢልዲንጋት ዘካርይዎ ኣሎ ካብኡ ቀፂሉ እውን መዓት ኣፓርትመንት ክሻብ ላዕሊ ዝስርሐሉ እኒኦ ስለዚ ዘመናዊ ዝኾነ ኣሰራርሓ እንደውም ብዙ ህዚ እዋን ሚክስድ እዩ ስለዚ እዚ ኩሉ መሬት እንሪኦ ዘለና መን እውን ይገብሮ ሃፋትም እዞም ሃፋትም እዚኦም እንታይ ይበሃሉ ላንድሎርድ he is the lord for this land simple ማንም እውን ይገብሮ በቃ ሳቶም እዮም እውን ዝገብርዎ ስለዚ ከምዚ እንሪኦ ኣለና ናብቱ ናይ መጀመርያ እዚ መሬት እዚ ናይ ንግዲ መሬት ኣስሪሖም መሬቶም ገዚኦም ኣስሪሖም ኣብ ቁም ነገር ዘውዕልዎ ሪቴይል ቢልዲንግ ዝበሃላት እዚ ትርእይዎ ኣለኹም ኩሉ ሾፒንግ ሰንተራት ማለት እዩ ቢዝነስ ዝገብራ ሾፒንግ ሰንተራት ብምሉአን ሪቴይል ቢልዲንግ ኢልና ንፅውዖ እዚ ካብቱ ናይ ንግዲ መሬት ሓደ እዩ እዚ ኣብ ታሕቲ ክንሪኦ ኢና ከመይ ገይሮም ከም ዘኽፍሉ እንታይ ከም ዘኽፍሉ እዚ ኩሉ ሸሓት እንኸፍለሉ ዘለና መሬት ገዚኦም ዘስርሕዎ ንቢዝነሳት ትንቀሳቀሰሉ ቢዝነሳት ሬስቶራንት ባራት ግሮሰሪ ሊከር ስቶራት ኩሉ ዓይነት ሪቴይል ንግዲ ዝገብራ ቢዝነሳት ዝሓዘ እዩ ካብኡ ቀፂሉ እውን ኦፊስ ቢልዲንግ ዝኩሉ ኦፊሳት ከምዚ ኣነ ዘለኽዎ ቀደመ 2.8 ዝገዝእዋ ቢልዲንግ ድሕሪ 2 ዓመታ 4.8 እንደገና ዝሸጥዋ በብዓመቱ በብ2 ዓመቱ ዋጋታት ሰማይ እናተሰቐለ ንኣና ኣብ ዓመት ክንዲዚ ይኽፈሉ ወስኹ እናበሉ ሰማይ ዝሰቕልዎ ኣለዉ እዚ ብምሉእ ኦፊስ ቢልዲንጋት ይበሃል ዌር ሃውስ እውን ዓብዪ ኣዳራሻት ናይ ቢዝነሳት ኢንዳስትሪያል ቢልዲንግ እውን ከምኡ ናይ ፋብሪካታት ኩሉ
ابارتمنت ون كلنا ابارتمنت ممصينا سلنبرس تمرت يدلن اوفيس اند ابارتمنت زيات كلون سلازي نزي كله مريت زحازته كوميرشال بيلدينج لبهال كاب هزن دحار بفلاي حبشانا بفلاي حزبنا تطمو فريتو ترديو كل تسلنا هونكم سلسة تسلنا هونكم حمش تسلنا هونو زن كلهم تشاينا يكون هندي يكون ايشيا امريكا كله بيلدينج تريو بجروب ببارتنر كوينهم بيلدينغات جزئيهم يوم لايف كله زلوط له بحانتيل كان او كلتيل كان او سلسة سلازي تزبلت التوب انفستمنت كوميرشال بيلدينج إلنا إن نصور صباتي بيرفكت سلازي مالت كم يزبل كايو تمهارينا بهجينا خنمهار بهجينا نفلت عيناتات كنزبون الله عقمون وحدة كايو كاب حمش ساعة عسرت دخلك እንዳሰጎምካ እንዳቀልጠፍካ ትኸይድኻ ብዙሕ እውን ተመላሲ ካሽ የብሉን ቀልጥፍ ኢሉ እዚ ማለት ካሽ ፈለው የብሉን እንታይ እዩ ከምኡ ዝበልካዮ 2 ሚልዮን እንድሕር ገዚእካዮ ኣብ 2 ዓመት 3 ዓመት ኣብ 4 ሚልዮን ክሽየጥ ይኽእል ናብ 3 ሚልዮን ክሽየጥ ይኽእል እቲ ቀንዲ መክሰብና ኣብኡ ክርአ ዘሎ ማለት እዩ ስለዚ ከም ሓበሻ እንታይ ኢና ንሪኦ መሲልካ ከምዚ እትው ኢልና ከምዚ ንእሽተይ ሾፕ ንገዛኣ ወይ ግሮሰሪ ወይ ሊከር ስቶር ከምኡ ብዙሕ ካሽ ዘይትበንዕ እያ ክትከውን ትኽእል እዚኣ ስእልካ ባዕላ ንባዕላ ተሰሚዓ ፌድ ኮይና ትኸይድ ግን ናይ ሎንግ ተርም ዕብየት ዘለዋ ምዕብልቲ እያ ማለት እዩ ከምዛ ትገልፃልና ዘለኻ እቲ ካሳይ ሓቀይ እንዴ ብኡ ጥራሕ ልመሓዳደር ህዝቢ መሊኡ እዩ ስራሕ ዝበሃል ምንም ነገር ዘይሰርሑ ብዙሓት ሃፋትም ኣለዉ እዮም ስለዚ እቶት ኣለዎ እዩ ንባዕላ ንባዕላ ጥራሕ ኣይኮነትን ዲፔንድ ይገብር ኣበይ ከም ትገዝኦ ክንደይ ከም ትገዝኦ እንታይ ዓይነት ቴናንት ከም ዘለዎ ከዓ እዚ ብምሉእ እንድሕር ርኢኻ እንኳን ደው ንስኻስ ማኔጅመንት ካምፓኒ እኳ ቆፂርካ መዓት ትኸፍሎም ኣለኻ ስለዚ ባዕልኻ ማኔጅ ክትገብሮ ኦፊስካ ከፊትካ እንድሕር ቢልካ እውን ንኣቶም መዓት ሸሓብ ክንዲ ትኸፍሎም 3 4 5 ዕብይ ልበለ እንተኮይኑ ብፍላይ ሰራሕተኛታት ከድልዩካ እዮም ኩሉ ዝገብሩ ባዕልኻ ትገብሮ ተዳ ኮይንካ ቱናታቶም ደመወዙ ንባዕልኻ ትገብሮ ትኽእል ኢኻ ካልኣይ ከዓ ገና ክትገዝእ ከለኻ ካፕሬት ዝበሃል ኣሎ ኢንካሙ ርኢኻ ክንደይ የእትወለይ ክንዲዚ ኢንቨስት ገብር ኣለኹ ግን ክንደይ የእትወለይ እቲ ኢንካሙ ንስኽ ቀጠቢሉ ይኣኽልኒ ዶ ብዘይካቱ ቢልዲንግ ዝውስኾ እንካው ኢንካሙን ስለ ዘለዎስ ግዴታ ኩሉ ኢንካም የብሉን ማለት ኣይኮነን ጠለቕ ኢልካ ባዕልኻ እንድሕር ዝሰርሖ ኮይንካ ፅቡቅ ኢንካም ከም ዘለውን ክንፈልጥ ኣለና ወፅቡቅ እዩ እንታይ ኣባህላይ መሲልካ ወይ ንሕና እጂ ንእሽተይ ገንዘብ እና ንሓስቦ ዘለና 10 ሰብ እንድሕር ኮንካ መፂኻ ለስተይ 2 ሚልዮን እንድሕር ኮይና 25% ዳውን ፔመንት ንገብረላ እንድሕር ኣሊና እቲ ከም ሳይድ ኢንቨስት ንክጅምር ኣብቲ መጀመርያ ኣነ ሕጅብ ዘለኹ እምበር ያ እትብሎ ዘለኻ ኣይ ኮምፕሊትሊ ኣግሪ ምሳኻ ኣለኹ ሕጂ ኣብቲ መጀመርያ እንታይ ይኮን እዮም ብዙሕ ሰባት እዮም ኮንታክት ዝገብሩ ሕጂ ብዛዕባ እዚ ይሰድልካ እቲ ኣፓርትመንት ዩኒት ትሪኦሞ ኣናላይዝ ክትገብሮ ከለካ እቲ ፋይናንሻል ከምወይ ትፈልጦ እቲ ዳታ ናይ ኣካውንቲንግ ክሳብ ዝኾነ እጂ ክንዲዚ እሞ 50,000 እናዋፂና ከመሚእቲ እናዋፂና መሚእቲ ሽሕ እናዋፂና ገለ ብለኻ ነው ሶኬ ከመያ ዝበልካያ ዓመት 2 ዓመት እቲ ንባዕሉ እቲ ገዛ ከራይ ክትውስኸሎም ኣለካ about 3% ኣብ ዓመት እንዳወሰኹ ይውስኽሎ ደን ሽዑ ካብኡ እንዳተፀብኻ 5 years ወስደልካ ክኸውን ይኽእል እዩ ኣብ 5 ዓመት ካልአይቲ ከማ ክደግም ከለካ ኣሃቱ ቢግ ቼንጅ ወይ ከዓ ናይ ለውጢ ትወስዶ እምበር እቱ ክትብሉ ከለኹም ሓደ ወይ ብዙሕ ገንዘብ ሒዝካ ምፃእ ዛሰት كينو قلنا عسرت أنا حموش سند حرت خون كوينا عبي نجر كتسب يبل كاني لكا زقلت إمبر very true كحساي مسخة إذا الله مالت كنتي نشتي جنزبنا حزنا هجن مزلنا وي أبتحت وريدنا بزح زي بحلفزنا حبشة إدكشن تكاتلو تراك الزور أوبر الزور كال تي بيزنس زلو ونشتو كسحابار السرح يدو لي أنا زي كوميرشالي نت مالتي ስለዚህ በኋላ ጥቅስ ከተበላ ከለኻ ንቅድመኻ ማለት mostly ኣብ ናይ ኮመርሻል ካብ ተመክሮኻ 5 6 7 ኮይኖም ዝገዝኡ እንታይ ተመክሮ ኣለካ ኣቲ ሓሳይ ቅድሚ ናብዛ ኮመን ሚስቴክስ ምእታውና ሓበሻና ከም ትፈልጦ
lack of knowledge information alone do you قاليو lack of information ብዙሕ እንተየስንዐ ለኣተሎ እሞ ተን ዘእትወና ብኢዱ ንእሽተይ ይኾና እየን ቱ ኢንቨስትመንት እውን ተጠንቂቑ ኣይገብሮን ንሎንግ ተርም ድዩ ንሓፂር ተርም ኢሉ ኣይገብሮን ግን ኣቨሬጅ ክርኢ ከለኹ ግን እቲ ብግሩፕ ብምስራሕ ብዙሕ የተለመደ ይሆነ ይፍታ ሓበሻና እንዮ ብጣዕሚ ክልመድ ልግብኦ ሓደ ክልተ ገንዘብ ዝሓዙ probably ካብ 10 ዘይሓልፉ ሓበሻ ኣለውና ንሳቶም ሶፋር ዕዉታት እዮም እቲ ስቴፓት እውን ድሓን ተኸቲሎም እዮም ዝኸድዎ ዘለዉ እግሮም እውን ብዙሕ ሰብ ይመሃርሎ እዩ ስለዚ it is very positive ከመይ እዮም ዝገብሩ ከምቲ ልምዲ እቲ ንሕና እውን ንኣቶም እናተኸተልና እንዲና ክንገብር ዝግበአና ኩሉ ግዜ ሓበሻ እውን ኣብ ቅድሚኡ ዘሎ እናተኸተለ እዩ ምስኡ ስለለይ ዓመና ምሳና ስለለይ ተፈጠረ እናተምሃርና ኢና ንኸይድ መጀመርያ ገዛ ኦውን ይገብሩ ድሕሪኡ ሪቴይል ቢዝነስ ይገዝኡ እዛ ቢዝነስ እዚኣ ዕድኦም ከፊላ ዕድኣ ከፊላ ምስ ወድአት ቀፂሎም ንእሽተይ ገንዘብ ሒዞም ወይ 2 ወይ 3 ኮይኖም ናብ ንእሽተይ ኮመርሻል ቢልዲንግ ወይ ናይ ሬስቶራንት ወይ ናይ ሊከር ስቶር ቢልዲንግ ወይ ቁሩብ ኣፓርትመንት ዘለዎ ቦታ ይኣትው ኣለዉ ንርኢ ኣለና ሾፒንግ ሰንተር ብግሩፕ ኮይኖም እውን ዝገዝኡ ሰባት ፈልጥ እየ ስለዚ ትባዕልቶም ኢንቮልቭ ኣይገብሩን እምበር ኣብቱ ቢዝነስ ንሱ ብማኔጅመንትን ብብሮከራትን እዮም ለስርሕዎ እምበር ኢዶም እቱ እንተብሉ እንተለዉ ዝተፈላለዩ ሰባት እንትኾኑ እንተለዉ ገሊኦም ኣካውንታንት ገሊኦም ሪል ስቴት ገሊኦም ለዌራት ገሊኦም እውን ኮንትራክተራት እንትኾኑ ፍልይ ዝበለ ፍልጠት ዝሓዘ ተኣኪቡ ብግሩፕ ትኸውን ተሎ ብፍላይ ብሓደ ቦታ ከማ ኣለዉ ብጣዕሚ ሕጉሳት እዮም ስለዚ ቱ ስቴፕና ፅቡቅ እንዮ ገዛ ትገዝእ ንእሽተይ ምስ ተመሓየሽካ ሊከር ስቶር ወይ ጋዝ ስቴሽን ወይ ኮንቪኒየንስ ስቶር ትገዝእ ንሳ ኢንካም እናምፃእትልካ እናሃሎት እንደገና ብተን ዝኣከብካየን ገንዘብ ምፂኻ ኮመርሻል ቢልዲንግ 4 ይኹን 5 ይኹን ሪቴይል ቢዝነስ ዘለዋ እንትትገዝእ ከለኻ ብትሓደ ወገን እውን ኢንካም እኒአካ እዩ ካብታ ሪቴይል ቢዝነስ ስለዚ ንመናና ባዕልኻ ምግቢ ይኹን ገለ ይኹን ኤክስፐንስኻ ከቨር ትገብር ኢንኬዝ ውሕድ እንተበለትካ እውን ካብ ኣምፂኻ እውን ናብተን ሞርጌጅ ኢንኬዝ እቶም ቴናንት እንድሕር ዝወፁ ኮይኖም እቶም ዝተኻረዩ ወይ ብዝኾነ ነገር ቀልጢፉ እንተለይ ተኻሪልካ እውን ካብ ኣምፂኻ ድግፍ ምእንቲ ክትብላ እንካፍታ ቢዝነስ ዝሓዝካያ ኢንካም እናሃለትካ ኣብኣ ናብ ካልእ ምንቅስቃስ ትዝበለፀ እዩ ብዙሓት ሓበሻ ከምኡ እዮም ዝገብሩ ኣለዉ እዚ ከዓ ኩልና ክንክተሎ ዝግባእ እዩ ፅቡቅ ኣሰራርሓ እዮም ዝኽተሉ ኣለዉ ፐርፌክት ያ ፅቡቅቲ ሕጅስ በቃ እቲ ምጅማር በቲ ትነብረሉ ገዛኻ ጀሚርካ ድሕሪኡ ናብ ናተይ ኣታዊ ቀዋሚ ኣታዊ ኣለኒ ትብሎ ከምኡ ዝበልካ ወይ ንእሽተይ ቢዝነስ ክኸውን ይኽእል ወይ እውን ብሓደ ዓይነት ደረጃ ተማሂርካ ሓደ ፅቡቅ ድሓን ዝኾነ ኣታዊ ክህልወካ ይኽእል ብዝኾነ ኮታስ ድሓን ኣታዊ ዘየቋርፅ ኣታዊ ኣለኒ ትብሎ እንድሕር ሒዝካ ንሽዑ ናብ ኮመርሻል ክሰጋገር ከለካ እቲ ናይ ሄቨን ወይ ከዓ ናይ ዓብይ ለውጢ እዩ ማለት እዩ ንሱ ቢግ ድሪም ማለት እዩ ዳስ ግድ አይ ላይክ ኢት ፅቡቅቲ ስቴፕስ ብጣዕሚ ኣብዚ ቀረባ ግዜ እውን ሓድሽ ልምዲ እዩ ብርግፅ ኮምፒቲሽን እውን ፕሮባብሊ ክኸውዶም ይኸውን እዩ ግን ሓደ 10 ኮይኖም ገንዘብ ኣዋፂኦም ናይ ሬዚደንሻል ናይ መንበሪ ቦታ ገዚኦም መሬት ማለት እዩ ዞኑ ይፈላለን እዩ ስለዚ ናይ መንበሪ ዞን ዘለዎ መሬት ገዚኦም ንሱ ከመይ ጌርና ኣርክቴክት ፕላን ኣውፂና ሓደ ገዛ መጀመርያ ንዲስፕሌይ ዝኸውን ንመርኣይ ዝኸውን ሰሪሕና ድሕሪኡ እቲ ዝቕፅል መሬት ብምሉእ ከመይ ጌርና ንሸጦ እናብሉ ፅቡቅ እንቅስቃሴ ዝገብሩ ሓደ ግሩፕ እውን ኣለውና እዚ ብጣዕሚ ዓብዪ ነገር እዩ እዚ ንመጀመርያ ግዜ እዩ ኢንፋክት ኣብዚ ካብ ዝርኢ
زي كع زخلو كونتراكتور بوي حليف الدنيا زخلو هافتام بليونير زخلو زوم كونتراكتورات زخلو بيلد الجورو جزاوتي بوي يوم جمرو سلازي تانا مجمرة خير كتل تقول لهونتي information مهنات كله information كل لك با هكذا information تأكل كما أزجزي هاي كندينا إشتي نجارات كونيوا 20-30 زخون نجارات هاتوتصح إذا مريتون in fact نايتو مريت زو حرق مهناتو حدا كونتراكتور تو انفورميشن مبزحتو يشكمك اي سلازي تنجنزب كطرح انفستمنتن مكتتالن طرح يزدلي سلازي زيون زي جمهور حبشاون سلاللونا I'm proud of حبشا. Wow, that's a big one. I actually تصبح one. سلازي حدا community يمسروت له مالتي بحصيرو community نتي مرت جزوت مرت كمويت فلطح سريب هذا big زخون الله تجزو زين شعو نعو جزا بيلد ناقبرو خورو. That's a big one. بتعمل زبوي actually هجوكاتنا يتبيلدن كمان دحان حسري لنا 209 حدا سكوير فيت بس يحلو أبزلن كان حدا سب بخم ومصريحو. So very good. ناي بحق تصبق زي ما عبي change وابزي زي أمسيس كل 3 عامات زي that's going to be a big hell of change مالتي زي هنياتو تي كم نفلط حسرت نايتي جزاوتي سلازلنا very good. تصبقتي تمرتي thank you. Wow, that's nice. سلازي حبشة مو أنا حبشة مالتي بحزيرو thank you. اوكي سلازي صبق مونغو خم اندهاب كان تحبريت اندهاب كان خير خاطر حساي قال common mistakes نبلم متم بقى جيجاتات نخاين فتر زم جيجاتات avoid كم يقرنا نقبل نخل جيجا نخايقات امسي انتاي اب كوميرشال لنا لنا كوميرشال طقمهم زلو نفلط علينا كوميرشال بحلفتوننا ندحركنكا او بحلفنات كا بيزنس تلي وحلفي عبي طقمهم زلو خاطي قلصلنا صنيحكا سخانات كان اشت شوبين تلياسي كلت سلسم سخات خريت تليمسي نعم جزا خراي ناوسكايم تخيل الله خنات كا جزا خراي كا وسخت تا بيزنس كات خير مالتي سلازي انت كنت انققلنا خاب جيجاتات ابزي سلازي في مجمرة خنجزو هلنا نشتي مصنعتي يدلينا ايو تمصنعتين كاب استفعلاليه experience زلهم تمرت زلهم كاب بانكر يكون كاب بروكرات يكون كاب كونتراكترات يكون كاب كله خنوصدو نخيلنا نرغبو نخيلنا كاو فلي بزبلون نبعلتنا مصنعتي يدلينا سلازي صحته صحتات قدمنا ومئتاونا من أولاد تو ماركت سيت نجزء ناي نقدي بوتا مريت تو ماركت تسنعنا خيناتو ملو بملو تعراغا نابين قاساوسلو ديماند نايت حزبي او زبوتا زي كمين يلنا ماركتو مصنع عراغاو واغاو مصنع كلنا كنجزء تنحسب كل إذا كنشيت هنحسب سلازلنا انت شط أخونا بقى يكون قاساوس لي نحوارو أبريز كجبر الليديز بويلنا ماركت مصنع يدلي تخيل إن جبرو صحتاتون تلوكشنو تيصنعنا زلنا خنا أتخلنا ديس أدفانتج اللو سلزي زلوكشن زي سيني فيتشر انتاي أين هاي ويك خفتي بزبطة زي انت عينت مرتبطات زونينج خنتاي اللوم نبتو سيتي خويدنا يتول سرح اللو نيبرهور بمولو أبتي إريا زلو نحوارو زلو سطرحونا يكونن هايوي ببيك خفتي خون عبي مقدي بلان نحوارو ببي فيتشر ينقاساس له تعينت حبرة تسوي لمص income value هند إلنا تو لوكيشنو مصنع بالتعمير اللي ناي أقدمنا سلازي wrong location تنأتو تلنا حاجة خافت عبي صحتات مالتي تخكلنيا زغنا location كنا بللنا استراتيجي بلان كيدمي مئتاونا تو بلان ناون نصيرنا تزمياتنا أبتالكوشن ملء كتب لك حساي كسب سئلنا لك أنا قرب زحادن إشتيني نايسبني راس بهم وخيدنا نا 10 عامت يخون ينبول جيروم لا زي حق دي نا 10 عامت كسبنا 10 عامت يخون كمويز بالكاي هايوي بزيك متسيخيل عبيت شوبي بزيك متسيخيل كالا بزيك متسيخيل أبتنايتي ديفلوبمنت بلان of nice city of Denver بحالة قد كيدنا بحالة فس كمو مقاليس أملنا
إذا كسب كندو يخون سايت حزودهم مثال كوشن كتمل على سيرد الخيا ورب كم مصنعتها هو سيتي ملو بملو ناي ملو تو ختماو ني لونج ترمني شورت ترمني لو زقربو 10 عامات اللوم 10 عامات اللوم 5 عامات اللوم ناي لهم عامات هون اللوم مالتي سلازي تسرارحا بو يوم نقدمو بعلو ني دي اي ان سرح انت اللو قدم نخندي عامتن كندي حزب خمصلنا يلوم خمسرحو نفلطينا كندزي population خمصي يلوم حاسيومون يروم نو ايكونن ዕፅፍታት ኮይኑዎም ስለዚ ሓደ ሚእቲ ናይ ኣውሮፕላን ዶር ገና ይውስኹ ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ ኢንፋክት ኣይፈለጥዎን ነይሮም ማለት እዩ መጀመርያ በቢግዜኡ ግን ትናወሰኸ ዝኸድ ዘሎ እቲ ሲቲ ሙሉእ ብሙሉእ ፕላን ኣለዎ ፕላኑ 100% ብዝደለይዎ ይኸደ ይኸዲ እሱ ካልእ እዩ ግን ናይ 10 ዓመት ፕላን ኣለዎም ንኡ ቆይ ገና እቲ መሬት ገና ክዕደል ከሎ እቲ ፕላኑ እቲ ዞኒንጉ እዚ ሚክስ ዞን እዚ ናይ ሬዚደንሻል እዚ ናይ ኮመርሻል እናበሉ ዝኩሉ እዚ ናይ ኢንዱስትሪ እናበሉ ኣቀዲሞም ለውፅዎ ፕላን ንሱን ከይፅናዕና ክንኣቱ የብልናን ስለዚ ናይ 10 ዓመት ናይ 30 ዓመት እውን ከውፅኡ ይኽእሉ እዮም ምክንያቱ እቲ ከተማ እናመልአ እንታይ ሓሰብዎ ቀልጢፉ እዩ ኣፕሮች ዝገብር ኣሎ ከተማ ለኣትሎ ኣቀዲሞም ፕላን እንታይ ይገበርሉ እንተፀኒሖም ንሓዋሩ ፀገም ከጋጥሞም ስለዝኽእል ትትብሎ ኣለካ ትኽክል እዩ መምህር ثانك يو يا ናብ ስትራቴጂ ቀፅል ሓንጂ ثانك يو ስለዚ ክሊር ዝኾነ ስትራቴጂ እንድሕር ለይውፅኣኻሉ ኮይንካ እውን ሓደ ዓብዪ ስሕተት እዩ ኣቀዲምካ እንካበይ ናበይ እየ ክዝርጋሕ ናይ መጀመርያ ስቴፐይ እዚኣ እያ ካልአይቲ ስቴፕ ሳልሳይ ስቴፕ እናበልና ስትራቴጂና ክሊር ዝኾነ ነፂርና ፋይናንሻልና እውን ኣዘጋጅና ክንኣቱ ከለና እቱ ዝበለፀ እዩ እዚ ሓደ ዓብዪ ስሕተት ክኸውን ዝኽእል ማለት እዩ ብለይ ስትራቴጂ ብዘይ ፕላን ሒዝካ ምእታው ካልእ እዚኣ ናይ ሓበሻ ትምልከት እያ ብኢሞሽን ክትኣቱ ከለካ እዚ እውን ዓብዪ ስሕተት እዩ ኢሞሽን ከጥቅዐና ይብሉን እዚ ኢሞሽን ማለት እንታይ ማለት እዩ ተደፋፊእካ ናይ ገሊኦም ስለ ዝረአኻ ኣነ እውን እዚኣ ክገብረለኒ ክትብል ከለካ መምህር ደስ በለ እዛ ሾፒንግ ሰንተር እዚኣ እንድሕር ገዚኦምዋ ካብኦም ሰንፈሉ መገዲ እንታይ ኣለኒ ኖ ኣይ ካን ዱ ኢት ስትራቴጂን ብፍልጠትን እንተይኮነስ ተደፋፊእካ ብኢሞሽን ብናይ ካልኦት ርኢኻ ክትኣቱ ከለካ እውን ቅልጥፍ ኢልካ ግዜ እንተይወሰድካ ተደፋፊእካ ክትኣቱ ከለካ እውን እዚ ዓብዪ ስሕተት እዩ ኢሞሽንካ ዝሕል ኢልካ ተረጋጊእካ ክልተ ሰለስተ ግዜ ሓሲብካ ንብዙሓት ኣማኺርካ ምእታው ፅቡቅ ስለ ዝኾነ ብኢሞሽን ክንኣቱ ከለና ሓደ ዓብዪ ስሕተት እዩ እንካ እውን ፌይሊንግ ሌጋል ኮምፕላየንስስ ሕጊ ኣለዎ ከምቲ ዓንተው ዝበልናዮ ናይቱ ሲቲ ዘውፅኦ ሕጊ ኣሎ ሆሞ ኦውነር ኣሶሲዬሽንስ ናይ ባዕልቶም ሕጊ ኣለዎም ሲቲ ናይ ባዕሉ ሕጊ ኣለዎ ስለዚ እቲ ሕግታት እንታይ የማልእኻ ብቅልጥፍ ኢልካ ሌጋል ዝኾኑ ኩሎም ነገር ከየማልእኻ ትኣቱ ከለካ እውን ፕሮባብሊ ብዙሕ ፊ ስለዘለዎ መቕፃዕትታት ስለ ዘለዎ እዚ እውን ሓደ ዓብዪ ስሕተት እዩ እንብሎ እዩ no knowledge of the market to market ኣብቲ ኤርያ ንሱ እንታይ ምዃኑን ከይፈለጥካ ዋእኸለ ክገዛእ እዩ ዝያዳ መልክዓ ፅብቕቲ ትመስል እዙይ ደኣ ትራፊኩ ብዙሕ ይመስል ኢልካ ጠለቕ ኢልካ እቲ ማርኬት እንተይፈለጥካዮ እውን ከምቲ ዓንቶ ዝበልካዮ ብ194 ፐር ስኩዌር ፊት እንድሕር ዝሸጥ ኮይኑ ሰባት እንትቀዳደሙ ምስ ረእኻ 230 ሂብካ እንድሕር ተኣቱ ኮይንካ ንድሕሪ ዓመት ድሕሪ 5 ዓመት ከ ክንደይ ከውፅእ እዩ እንተይበልካ ዘሊልካ ክትኣቱ ከለካ እዚ እውን ሓደ ስሕተት ስለ ዝኾነ ማርኬቱ ትዕዳጋኡ ሎም መዓልቲ ኤቭሪ ኔይበርሁድ ኤግዛክትሊ ዋላ እንተለይኮነ ግን ብውሕድስ ፐር ስኩዌር ፊት ይኹን ፐር ካሬ ይኹን ትዋጋኡ ኩሉ ስለ ዝፍለጥ
نفوع لغنا advisory مماخري بروكر أليشكا نايت اريا واقعو انتايو كم أوصل الليل كان بروكر كندي تشيطو كميكشيت يخل الكام صنعون زي حادث بوصل لغنا ناي ماركت فلتات انتي حزنا نخينا أتو كنول لنا buying wrong cycle نحر أتي خيون probably disadvantage النيوة مالتي سلازي هذا جزء ديو بإنترست بكل هون بناي demand يكون بكل نجار سايكل وتخكل إنيا سايكل ديركا نصنعون يدلي تي value نا كل جزء تو value تخن جزء خلنا زي تو value بمنتايو depend زجبر of course to neighborhood قيد مخلي to income أو زلوا تعمل أدلاي سلازي knowledge ناي تو rent يكون ناي تو property value لنا سؤالنا تقرأ من أنت أتينا يوم إذا تخريت زيهم هندك زين صنحيهم عشرة عام تصنيحهم times 12 مئة إسرائيل كندي كاباتهم ركب له ثم حادون خندي ركب له value نايزو property خندي دحر خلت عامد دحر حمش عامد دحر 10 عامد كندي كوس خلي يزول ألق ولا فلت تحزنا أنا خناتو تعمد لاي تبقتي يا perfect كاب حدا ساعات هاي كان حلفاننا أبزي advantage of انتا ايش تقومو أبزي أنا ايش تكن قلت امو مهنياتو كان حزا كاين دلن قلت افنا أبزي كالما عاد سلن خيد أبزي كالما عاد خناتو اينا انتا ايش تقومو بالس مجزو انتا ايش تقومو إلكا يبقى خابز حدا فقن سفح بزبلس انتا عن التقمي زلو أنا زي كنجوزو بزعبا مليونز اوف مليون نزارب زلنا هجي بزعبا نشتي جنزبا كنا نمجزع نزارب زلنا بوحرسينا يحدا كافرق مليون انفستمنت إنا نزارب زلنا نحدا نجر مالتي انت هاي سلا زلو يطعمي كتابو سلازي تو خلت تطعمو مالين دير حارون كان كرينا قنت أنا عبيت نتوتات نلونج ترم جنزب كنأكب سلنا دلينا ناوزين أتلنا كمي غيرنا هنا جنزب نأكب نلونج ترم حدا تو مسانا نت إنكم ببورحن نرخو جنزب نريقول لنا نأتلنا كالي خنا كاريو خلنا بتوم ذكرنا يوم كم طعن توز بركايو إن كان 3% ناو 6% ناوسخنا نتقول له طرح انتخيد نحورو عبي ويلز نغن شطو نلوطو خنول كلنا قيد محمش عامت الجزاء خيو بيلدينج لو عامت عامت 3% كراي كون ناو سكان تخيل كان حدا شوبينج سنتر لعلو بس يحلو أصلا عامت كتكافلو وسنكا ميبي 10 عامات 10 حمش عامات كفيل كودي خيون الله نسوق شوت اوف لوت انت لك ذن معات جنزب بيلد غير كلها سلازي ني لونج تيرم building your wealthy have ترى ناوسخ مخات زي تحدا عبي طقم زلو اي تخال اي كعا passive income بقى كاب عامتنا عامتس عبدو اوفيسي زلو 3 4 سرحتنيا لو سواي أنا ببي 100 قرشي ببي 110 قرشي عملت الناس يخفلنا له تاتو سخان هيتا بيلدينج خالق تو سخا وچ ግን بتعمل ايش تي اختوارادو خلها ስለዚህ سي اتو عمتاوي زخونه يكون ورحاوي انكم كاو ترخو معات انكم زلون كفيلكا بزح سراح نكيدخم كاون تنبر لها مالتي زي تقدماي لعل تقصنايو صحتات تيغبركا صبوق طريق الكا صنيحا انت اتيخايو سلازي equity build تكبر لها passive income daily ون تلها سلازي buying a building commercial building بتعمي important يو جزا خلها وإنكم يكون كان ترخول لها mortgage نخفركا تنور لها income قريب له mortgage هات قلاق لها
إزي حدا إن كامل لو تجزاون مستو لوسخو ترم معات every 3 years يكون every year يكون 3% 6% لوسخو زلوا بملو need to buildings عبي ويرزي خات قبل لها to buildings سلازي كل تعبيت تقمتات اللو إلنا نصوع يا نسو ولا وصايتاتون توسخ مس زبلكاي وصايتاتو نا انشورانسو نا بروبر تاكس توسخو نت بيلدن يوسخ اندي و فاليناتو مسوسخه نابت تخراي يمسدو نا اكاونتانت انتليز خونه اكسبنسيف ولا روف تعريم كا نابخا ام زمقلو مالتا تريبل ان يزرغوها مالتي سلازس بتي ورحاويناتكا خم ويز بلان افريج 3% عمتاوي سوري عمتاوي 3% يوسخل كالو خم ويز بلكا ميتريم ايتنجلن بلاس اندحرتا غزاتا خبابيتا كوميرشال نبعلاون اندحرناتا بروبورت تاكس توسيخ وي انشورانس توسيخ انسن كاتا مقيلن كا ببسكور فيتكا خا نابخاي مقلون الله سلسي بقى بحصيروس تي بيج ادفانتج زلو ناي لونج تيرم إنان بزلنا مالت غزياو قرب كبر كبلك خليني نحصر زباله كن كاوس دحر عمد دحر خلط عمد تخيل كاس تستخراي وسيخلو وصايتات كان دحر مصيكاونا ام كزرغو خا ازيو عبي لوطي مالتنا بزلنا ونمثالي تو حدا عبي زقرم كاب لمدين كاب اكسبيرينس أبزو 2007 2006 عبيي ناي جزاوتي ماركت فاليو وديو لونات كندي كسيرون كندي بانكرابسي كندي فوركلوجرات يخون نيرو زين فلطينا بميتي إزرائيل بالملئ سلاساي جزاوتنا جزانا يانا نيرن هذا 400 500 زلو كوميرشال بروبرتي كندي لأكل وديو انتيلنا بالتعمين اشتي خمي غير خدنا 10 عامات ليسكو يا خايس كان يخ او ساي بالكانكو كل قالوا له المجد بتعمين اشتي قصري maybe to demand هاي اي خونن بر اذا كوميرشال بيلدينغات ناي نقدي مريتات لود قالوا عدل بتعمين اشتي ناوسخ ግን كل ግዜ خيد يوسخ ما ازيا زقنست قنيسو نريو خونታት بتعمو حدي maybe 10 business for some reason توعوع ገለ ምናምን እንተይሉ ቴናንት ኩሎም ብዝኾነ ነገር ተባሪሮም ተወፅኦም ወይ ዞኒንግ ገለመለታት ዝኾነ ፀገማት ገይሩ እንተተለዊጡ ተዘይሎሲ አቨሬጅሊ ናይ ኮመርሻል ቢልዲንግ ባንክራፕሲ ዝወፀሉ ኩነታት ብጣዕሚ ውሕድ ዕድላት እዩ ምክንያቱ ኩልና ተኻረይቲ ናይ ቢዝነስ 5 ዓመት ፕላስ ኣናዘር 5 10 ዓመት ፕላስ ኣናዘር 5 ዓመት ኦፕሽን እናበልና ስለንኣትለና ትገንዘብና ኣው ተኣሲሩ ክሬዲትና ኣው ተኣሲሩ እዩ ዘሎ ቀልጢፍና ክንወፅእ ንኽእለሉ መገዲ የለን ንእውን ኢና 5 10 ንሕዝ ኣለና ሊዝ ስለዚ ናይ ባንክራፕሲ ምውፃእ ዘለዎ ዕድል ቫልዩ ኩሉ ግዜ ኣፕሬዝ ተለይ ኮይኑ ቫልዩ ናይ ምውራድ ዘሎ ዕድል ብጣዕሚ ንእሽቶ እዩ ምክንያቱ ሬንትካ ኩሉ ግዜ ብዝወሰኸ ቁፅሪ ቫልዩ ናይቲ ቢልዲንግ እናወሰኸ ስለዝኸይድ ትዝሐሸ ከምዚ ናይ ገዛ ንነብረላ ጥራሕ እንተይኮነ ጥቕሙ እዚ ኢንካም እውን ትረኽበሉ ዋጋ እውን ኣፕሪሼት ይገብር ስለዚ ወልዚ ኮይንካ ኮፍ ትብል ኣለካ ማለት እዩ እዚ እውን ትክክለኛ ኣሰራርሓ ዓይነት ተኸቲልካ እንተፅኒዕካ ስራሕካ ኣሳይመንትካ ሙሉእ ብሙሉእ ኣዋፊርካ እንተኸይድካ ባክ ኣብ ዝኾን ፋይናንሻል ናይ 6 ወርሒ ናይ 3 ወርሒ ምሳኻ ሒዝካ እንተተጓዒዝካ ፕሮፐርቲ እናወሰኸ ጥራሕ እዩ ዝኸይድ መብዛሕትኡ ግዜ comparing to the house. Perfect. By the way, thank you, Takalti. I was gonna say it, and then Kadimani, Nafta field day in the Hamasi. Depreciation the bar at Osaholo comes the Kasais Blazolo depreciate. Jina Aminet na clip 10 million in the Gazika. Nissan Isran Nisalasan Chatan Amet Mala. Tawagaz Gazakala Valinata. Selesi Wagan da Nescap to tax at Haid Naamality. Salasan Chatan Amatin Faragan to the Tagagi home Tatia. ስለዚህ ዲፕሪሺየሽን ባዕሉ is a big tax benefit ናይ ኮመርሻል so እዞም ብዙሕ ታክስ ትኸፍሉ ይዝብለካ ብዙሕ ታክስ እንድሕር ትኸፍል ኣለኻ ናብ ኮመርሻል እንድሕር ኣቲኻ it's going to be value ብጣዕሚ thank you ኣቴ ተኸልተ ሃይለ ብጣዕሚ according depreciation and annual building tax ዝገልፃ ዘሎ ነጥብ ኢና ሓን እዚኣ ፍልይ ብልና እውን ናይ ቤና ቪድዮ እንታይ እቲ ዲፕሪሺየሽን እንታይ እዩ
بزعون قسيلنا خنمهرينا امبر اتي توساخي ناي ايانا كحسايز بلو زلو very good بقى لسه ياب عمسي ناي 2 مليون انا افريج 50,000 يخون تقود الكاب تاكسي 120,000 اندحر جروس رخيبكا ناي تخاريتي تن 50,000 ماينس تقبرن سلازي ناي 7,000 طرحها نسخه قرض تخفل so it's a big money let's say tax bracket نات كان دحر 24-25% كوينو ناي 50,000 حسي لعلى 10 تقدر 19 يخون سيف تقبر على حاجه زي مالتي depreciation of tax as you valid مالتي thank you كحسن توسخ نتنات كايو بزي امسي وايا تخلت هايلو perfect thank you هايلو صبغ حسابات يو تهزمنا هم زي نابله بعلونا تمارامر الناس نعه قلقل ولا فلطت اللي هو مو تسرح نلونج ترمسي توزي انا نسان حسابات نهزو خنمهر كلناكو بيلدينغ زلنا هو نخلوس اوريدي كوبصح فلطت حيزوم يمصن لهمو غيزوزي ونا يطفئ لهن سلازي نحاده نخلته نكابه وزينا مهار كلوعل ابدغه بعلتمون انتم مارامرو فلطت حيزومون تمصن تلو انا قليل يتسرحنا لهونلنا ممر نسخه ليكرسر غزلي قال انت يلكاني او انفورميشن مهابه يلني غيزه مطفا بصوره يلني ان فاكت الاهمو لس برسنتج قال منامن اخفي لك غزلك حشن مخنياتو غيزيتو دلين نبعليون كونفيدنس اني شجرن فرحين يبلين زيدا ملو بملو رسول خالي فلطتلو فاينانشال لو ناولج كله ነገር ስለሌለው ሲ አባኻ ዘጥፈው ግዜ ብጣዕሚ ንእሽቶ እዩ ስለዚ ንሎንግ ተርም ከምዚ ህዚ ሓወይ ጽቡቕ ምኽሪ ገለ ሃበና ገና ሓደ ብሓደ ነጥታት ኩልኹን ከደንዲና ግን ከምኡ እናበለት ሓበሻ እናተማራመረ እንትኸይድ እንተሎ ብጣዕሚ ደስ ዝብለና እሞ የቐኒልና ኣብቱ ኣብኡ እውን ጠለቕ ኢልና ሓደ ሓደ ነጥታት ክንኣቱ እውን ኣይደለናን ገና ናብኡ ቀሲና ክንመፅኦ ኢና እምበር ባይ ዘ ወይ ኣብቱ ንህቦ ሊዝ ነቲ ቢልዲንግ ንህቦ ሊዝ ወሳኒ እዩ ስለዚ 4 ዓይነታት ሊዝ ኣለዎ ንስኹን ከዶ ኢና ብታሕቲ እኒአ እዩ እቲ ሊዝ ባዕሉ እንትውስኽ እንተሎ ገሊኡ ሊዝ ሜይንተናንስ ባዕልቶም ይሰርሕዎ ኣለዉ እቶም ቴናንት ገሊኡ ሊዝ ፕሮፐርቲ ኢንሹራንስ ይኸፍልዎ ኣለዉ ገሊኡ ፕሮፐርቲ ታክስ እውን ይኸፍልዎ ኣለዉ ስለዚ ኔት ሊዝ ትሪፕል ኔት ሊዝ ደብል ሊዝ እናበልና እንኸዶ እዚ ብምሉእ ኢምፕሩቭመንት ባዕሉ ነቲ ቢልዲንግ ዝገብርዎ ዘለዉ ኢምፕሩቭመንት በቢግዜኡ ቱ ቫልዩ ሰማይ ይስቀል ዘሎ ንምንታይ እዮም ናይ ሓደ ቢዝነስ ኣሕዲ ገቢሎም እንታይ ክትገብረለ ኢኻ ኣብዚያ ውሽጢ ኣቲኻ እንታይ ኢኻ ለውጢ ክተምፀለይ ኢሎም ኣሕዲ ገቢሎም ነቲ ሓደ ዝህብዎ ዘለዉ ንስኻ መዓት 100,000 150,000 ኣብታ ውሽጢ ወይ ብቱ መብራህታ ወይ ብቆርቆሮኣ ወይ ብሩፋ ወይ ብሳይና መዓት ገንዘብ ክተጥፈአሎም ኣሕዲ ገቢሎም ይኸ ኣለዉ እዚ እንታይ እዩ ዌልዝ ቢልድ ይትግበር ለኻ ብሓደ ግዜ ባዕልቶም ይሰርሕዎ ኣለዉ ባዕልቶም ይውድእዎ ኣለዉ ስለዚ እዚ ፕሮፐርቲታት መብዛሕቲ ግዜ እቲ ኦውነር እዚ ላንድሎርድ ኦልሞስት ኣብ ገሊኡ ቦታታት ምንም ዓይነት ወጪ ለይብሉ ኩሉ ባዕልቶም ዝሰርሕዎ ኢሉ ከፍ ኢሉ ጥራሕ ሌት ከይኮይኑ ተን ቢዝነስ እውን ከመይ ትገብርዎን ኣለኹም ክንደይ ትራፊክ ትስሕቡ ኣለኹም እንታይ ዓይነት ቢዝነስ ኣብዚ እንታይ ትራፊክ ትስሕበሉ ኣለኹ ኤኒ ታይም ትራፊክ ምስ ዝመፀ ምስ ሰሓበ ኤኒ ታይም ሓንቲ ቢዝነስ ፅብቕቲ ኮይና ብዙሕ ካስተመር ኣብ ዝመፀሉ እዋን ኩሉ ግዜ ነቲ ላንድሎርድ ዌልዝ ቢልድ ዝገብር ኣሎ ምክንያቱ እቲ ዋጋ ይወፅእ ኣሎ በቢግዜኡ ታንክ ዩ ፅቡቕቲ እያ ተወሳኺ ለንቀነ ኣብዚ ሰሙን እዚ ብዛ ዝበልካ ርእስቲ እያ ናይ ሓደ ሰብያ መፅያትኒ ሊከር ስተሪ ዘለዎ ሕጂ እንታይ ኢሎ እሞ 2,500 እቲ ሪኮንስሌሽን ዝበሃል ኣሎ ሪኮንስሌሽን ክፈል ኢሎሞ ሕጂ እንታይ እዩ ከም ትፈልጦ ትሪፕል ኔት ሊዝ ስለ ዘለዎ ናይ ኢንሹራንስን ናይ ፕሮፐርቲ ታክስን ቻርጅ ክገብርዎ ይፀንሑን ኣብዚ ዝሓለፈ ናይ 2023 ዓመት ሙሉእ ወሲኹ ቫልዩ ስለ ዝወስኽ ሕጂ እቲ ፕሮፐርቲ ታክስ ንኸፍሎ ሕጂ እዩ ኣክቹዋሊ ኔክስት ዊክ ክንከፍል ማለት እዩ ዕለት 16 ናይቲ ኮመርሻል ተኮይኑ ሕጂ እቲ ደብዳቤ ምስ መፆም ሃይ ስለ ዝኾነ ናይ 2023
نفسه كف مقيلهم مسددلو ودي $2,500 متي ونايز حلف أنا 2023 سو أنا كو جزا خراي بسنس عز خفلي تزوس خوز قبا أنا بيز رنتوني وخفلي بلاني you know why back to ناتكا proper tax سلولو لا يبلهم سريجوا insurance كخندي كفيلم سريجوا then this is the money إذا أن عامت ملو بتزهبو غاناي قدم عامز لازم بري أخذ خفت إني كامبر زي حلف عامز سلة غير بالي نايت جزا إذا نسهم خفلو أمهجي نسخة each individual coordinate كاليز كتكفلا سلة زلكا إذا أتشك سدول مالك طبعا الناس تشك سدول لا خلتش إحنا عم شميت like إذا تبلغ أنا حكاية it's a big money بتعمل عبي جنزبي من إذا بدل زلص تبقى زلة تخارج زلص كيف تخات خفلو جنزبي فتصلح anything أنت وسيغو تخفل أنت قلني سواء يا تقنس مالي somehow قلنا أي كقنس ريان سمعونون أي فلتن كم وين أنت وزبركاي كقنس ريان سمعنا فلت anyway ساعات غيرنا لنا كحساي ومن البات زار استخدمتن كفا ولا قرب تعبينا الكات قمتها why we invest نزمت له قدام تقرنا يوم صبوي كنوحو ما يدلني زي حدا حدش يترسي حدا ساعات صبوي ولا وسط رايزي كونه بقى زيون يمزك أسيلنا كنا ما حلالفو إمرتي قرب يا حدش حبرة سبسلة زلنا مالتي يا شيء صبو أبز قصل لك متسيا غدا أبز قدام تقدفنا قدام فارسين حنجمر حوات لو ما عندك قد أنا فارس أو زي لنا هذه more detail information هون إن حزنا نمس أنا انكبهاتكم ጥያቄታት ገለ ሸው እንትተብሉ እንተለኹም እውን ሞር ንኽነፅንዕ ሞር ምእንቲ ክንመራመር ነዚ ከዓ ንኩልና ፍልጠት እዩ ንሓደ ንክልተ ንሰለስተ ኣይኮነን ንኣይ ፍልጠት ንመምህር ፍልጠት እቲ ብደገ ዘሎ ዝከታተሎ ኩሉ ክፈልጥ ከሎ እቲ ህዝብናስ ስራሕና ይቃልለና ሕብረተሰብና ይልወጠልና እሞ ናይ ኩሉ ሕብረት ምጥያቅ ይኹን ፎሎ ኣብ ምግባር ሰብስክራይብ ምግባር እውን ቨሪ ኢምፖርታንት እሞ ይቀኒልና thank you أتو خحساي كبرات تخطط حبش education داغماين أيانا نو خحساي بتعمل مسكنو بزح فلت التهبنا زلو سلزي قدامي كفال أبزيع ودينا لنا كلا كفال كاب هي اندامك رخاب هيجي خمكر حفشة برود فيو يذهبنا صنيع خحساي هيجيجن مورز مكرولو إنا كنكيد سلزي thank you كلهم thank you خحساي أني سلام.